بو دونیادا وقاریم، ای منیم شأن و جلالیم، یا علی، ای منیم شأن و جلالیم. یوخ گؤزوم فرد و سوالله، چون نجفیندیر بهاریم، یا علی، چون نجفیندیر بهاریم. سسلری یک صدا، یا علی جان، آدیوه جان فدا، یا علی جان. سسلری یک صدا، یا علی جان، آدیوه جان فدا، یا علی جان. شیعه‌لر گلیبدی بو گون درگه رجایا. شیعه‌لر گلیبدی بو گون درگه رجایا. لطف ائله یئتیر یا علی، دردلر دوایا. لطف ائله یئتیر یا علی، دردلر دوایا. یا علی، علی جان مدد. یا علی، علی جان مدد. جان، یا علی، علی جان مدد. یا علی دور هی شعاری، قنبرین ائیله حساب ای شهریاریم. قنبرین ائیله حساب ای شهریاریم. خدمت ائتمکدیر وظیفه‌م، کسمه مندن لطفووی، وار انتظاریم. کسمه مندن لطفووی. بیر توکون وئرمه‌ریک بیز جنانه، بیر نجف قسمت ائت شیعیانه. بیر توکون وئرمه‌ریک مین جنانه، بیر نجف قسمت ائت شیعیانه. حاجت ایله چاللام در اطهریوی مولا، دست خالی سالما یولا نوکریوی مولا. دست خالی سالما یولا نوکریوی مولا. یا علی، علی جان.